سورة اللهب مكية. سورة اللهب مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب. تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. ما أغنى عين को वाज़े करो. عنه ماله وما كسب. كسب. शाद नहीं है इधर, कलकला है गसब पे. سيصلى نارا ذات لهب. سيصلى نارا ذات لهب. दाल को नरमी से पढ़ो. ذات لهب. وامرأته حمالة الحطب. وامرأته حمالة الحطب. في جيدها حبل من مسد. في جيدها حبل من مسد. हा को बारीक करो, बा पे कलकला. حبل من مسد. حبل من مسد.